السلام علیکم، کیا حال ہن؟ ٹھیک ہو؟ طبیعت صحت صحیح ہے؟ میں ہاں محمد سلمان، تساں میرے یوٹیوب چینل ݙیہدے پئے سلمان کلاچی ولاگ 8۔ اڄ جناب اساں اتھاں حاضر تھئے ہیں، موٹر سائیکل میرا پنچر تھی ڳیا، میں کہ موٹر سائیکل دا تہاکوں ویڈیو چیک کرواواں۔ تاں ایں ٹائم میں اتھاں ہی ایں کولوں آیا کھڑاں تے منڈی تے ویندے پئے ہاسے، موٹر سائیکل میرا پنچر تھی ڳیا، میں کہ چلو اتھوں ویو سارا چیک کرواواں چا۔ تے جنہیں میرے چینل کوں سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی مارو سبسکرائب اڄ، کیونکہ مزیدار ویڈیو تھیوݨ والی ہے۔ میں تہاکوں اے وی چیک کروانا جتھاں میرا موٹر سائیکل کھڑے، پنچر تھیا کھڑے، جوان موٹر سائیکل پنچر لیندا پئے۔ میں کہ دھمی دھمی نال نویں جاہ دے اتے ولاگ شروع کراں تاکہ اتھوں بݨ سڳے ولاگ۔ تاں باقی اللہ خیر کریسی۔ جنہیں میرے چینل کوں سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی مارو سبسکرائب، کیونکہ مزیدار ویڈیو تھیوݨ والی ہے۔ باقی لو you. اے سامݨے میرا موٹر سائیکل کھڑے۔ جناب، اساں ایں ٹائم منڈی دے وچ انٹر تھیندے پئے ہیں، تہاکوں ݙکھیندے ہیں ماحول اڳتے ونڄ کے جیویں جیویں ہوسی۔ انشاءاللہ ٻہوں ہی اڄ مزیدار ویڈیو تھیوݨ والی ہے، کیونکہ اڄ اساں سارا منڈی دے تہاکوں ویو چیک کرویندے ہیں، ساری دھاڑی منڈی، ضلع تونسہ شریف یا ضلع ڈیرہ غازی خان آکھو سارے، کیونکہ ݙو ضلعے دے وچ شامل تھی ڳئی ہے، تے اے منڈی او سارے ایں علاقے دی ہے پئی۔ ماشاءاللہ ٻہوں وݙی منڈی لڳدی ہے، اللہ دے پاسوں خیر ہووے، کیونکہ ایں سارے علاقے اور ایریا پورے کوں ٻہوں وݙی منڈی لڳدی ہے۔ فی الحال ہݨ کیا ہائے ہائے ہائے، ماشاءاللہ۔ او ہو ہو ہو۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ایں ٹائم منڈی دے اتے کھڑے اساں، جتھاں گݙیاں لڳدن۔ حالی تاں میں کھڑا وݙے مال دے وچ ہاں پیا، چھوٹے مال وچ کھڑا کائناں، تہاکوں اتھے چھوٹے وݙے مال the view سارا چیک کرویندے پئے ہیں۔ جتنا ݙیکھسو تساں، ماحول ٻہوں مزیدار اور پیارا ہے پیا۔ باقی جنہیں میرے چینل کوں سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی سبسکرائب کر گھنو، کیونکہ اڄ دی ٻہوں مزیدار ویڈیو تھی۔